تو نن برو، برو. دختر ما خوش منده، اینمی اگر مردم که از خاک زنده شدم، اینمی باید اینمی بلده از ما شونه که هر رقم موشه. نشنه دیگه برو واسه که ساختمان شش طبقه خود تیلو. غلط منی، برو. تو ما گفت ما رو بر ما میوه چی بر ما بخون. حال زلای برو. برو دیگه. خلاصه خاطر نکنی، بد مینگرنی دیگه، این سرمایه مرمایه کلگیش بال می‌کشم. برو. برو نه بھائی، برو. باشه نه. بلده تو مشاور آوردم. بچه ما عکس سیل کردیم دیگه، خب؟ اونور ما بلده تو می‌گیرم، خب؟ بلده تو می‌گیرم. دیگه ما خیر ما یک خاطو کدوم یک دفعه بسیار اول بلده تو می‌گیرم، بس خود ما گو میوه میوه پیدا شد می‌گیرم. خب بچه ما، خب؟ آره بچه ما بلده تو. نخر، نخر، صبر کو، تای صبر کو. چرا؟ بیل ما صبر کو. چی شده؟ منه؟ نه، صبر کو. چرا؟ من از این مرگ موش دادم، گفتم تو دیگه خاطر ما تو بلدیم نم دیگه، غم از تو خلاص شدم، پولای در خود بوم، خود برم پیدا. سگ تو آتی خود می‌خوای بکشی؟ نه، خیلی ببخشید دیگه، تای ما گفتم تو دیگه خاطر یتیم را آتی خود می‌کشه، چند دفعه اشته مار می‌خواد زار بده بوشه. شنالت خدا میار چی رقم جور کده به خدا، همو تو مقبوله. از هر طرف هم جا سل کنی، همی هیچ چیز کم کس نداره. اما تیم باید امیر بگیم، همی دختر بلدیم بگیره. باش مشخصات خانه ما نیزی، آدرس مدرس ازی باش پس نیه. او تصور که تو کی رقمی هندی آوری معلوم شه، هندی میندی نباشه. با تیخ نشه بودیم یک بدقار هم هست بیزو که ما را می تایلغک ده بکشه. یا که پیسه میسه کلو بیتلو آتیز مخ یک رقم سوخ در نظرم کردیم و در بدر خواد کد بگه قد ازیا نمیشه. چیز کار کنیم قد ازیا. واقعا هم تو دختر. سلام. سلام. چیز خوبی بابا؟ بخیر، خوب، سلامت. یه کمی اینجا قد کوشی بازیم کدم، ساعت تیر نمی‌شد. آمدی؟ چیز خبر برو. فرق نه؟ ما خواب خسته ایم، بازار رفته. بازار رفته دی یا کجای دیگه؟ بازار رفته دی. بازار چه کار کدی؟ بازار اما تو قدی اندوالای خو، قدی هم سن سالای خو میشته دم. یک کجای دیگه نرفته دی تو؟ کجای دیگه رای نبودی؟ نه، کجای دیگه کجا برفتم؟ هم خانه پرسی نگفتی ما کجای دیگه مرم، کار دیگه درم. کار دیگه چیز کار داشته شما؟ تو ما یک ماه پیش ما فقط رفتم کرایه خانه رو جمع کردم. کرایه خانه رو هفته هشت نولی بود، ما وقت پورا شد، ماهانه بود، کرایه خانه رو جمع کردم. تو از این که رفت حالا هر روز رایی میشی موری بگا پس خانه، ما فکر مونم تو دنبال هم کارهای دیگه. کدام کار؟ کدام کار بود که؟ تو حالا مت تیرخ مزنی فقط بگی که از هیچ کس نه خبر داره نه دیگه. قرار نبوده گفتن خاطو بلده از ما پیدا کنی؟ خاطو پیدا کنی بیریم. نه، اوت نیرو، برو خیر مو خانه. خاطو اوت آسون نیه که برو اونجی از دکان برو بیخی بیره، نه. از او خاطو او دختر او تو خوش منه نه نه، یا تو خوش منی نه نی. خب تو میگیم دیگه برو گود نره پیدا کو ده خانه‌ش را و بیش از یا خدا بیش از اینا گپ ده، خانه‌ش را خو آدرس خانه‌ش را بیگره گود نره. اگه تو اینجا گودن شنخته بلد نی، خود مستی پس کنم خود کجا پیدا کنیم شنخته؟ خاطو ما از کجا پیدا کنیم؟ تو خو اونجا وعده داده در ما که ما مروم گودن را بلدیت پیدا نم دیگه، ما دیمی دستو شدم تو بول که تو از ما که چکلوی ما کو جای دیگه برو، مال نمگه که تو از خو آتای آبای مترای نداره خودم ده. خب یک آبای نداره، آتیت کسته؟ آتیم خست، آتیم خو نیت، هر روز مورا بازار، ما رفتن ده سنگرگ نم، ما رفتن ده فلان جای. خاطو بچه ما تا کی رو اینجا کلاش شده بیشیم؟ خاطو گرفتو. آلو. آسو ده چیز خیلی از این شخه پیسه کم داره، تو چیز خیلی کم داره، سر سرمایه تو کل زمین مردم اینجا به خدا اشغال خونه. بهترین زندگی ها رو سر سرمایه استومنه. ما این روز بیگار ما تو کلاش داره، چای کدره، دیگ کدره، خانه جارو ده، بخی ما خو در بدر شدم. تو می غم هم زیر بخور دیگه کو. 15 16 سال میشه که مادرم فوت کده. نه، برو خو گم میشه، خود برو، خود خود برو. خود ما مرم دست کار میشم پیدا نم، خود از سبا روز کدام روپی داره تو، کدام عایدات داره، کدام درآمد داره؟ صبح تا بیگار همینجی بغلان همینجی خود تو خود گوشی بازی نه. خب ما آتا درم نه، ما کار خانه انجام میدیم. تا کی غم خور خودون چه مردک برون کار کنه، آتا کی شمور نان میده؟ ما اینجا که برم کار کنم، خانه تر کی جمع مونه؟ بوش در خانه شما مربوط در تو نیه، ما خود ما تبال خو ما از بار کار خانه است، من دم ما گاهی بعد است رسنار پس داد، سه چهار دم دختری می چیز خیلی تو موری چای میری. یا مثلا رقم قرمه وری جور نی، یا چای سوز میری که دی چای بیخی شی، برگای چیر بیخی تو شوی برگای. خاطر موتور نکنی، ما زیاد چای آوردم می‌تونم دیگه. برو، برو، کاساب ندارم، برو. ما یک دونه پیدا کردیم اینجی، تو گفتن پیدا نی، پیدا ننی. برو، انمیر تو رو آدرس مادرس میدیم، انمیر برو. خاطر ما تو برو، خو کار کن، زحمت بکشین خودتون خودتون. بله. او همو حال ما خود زحمت کشتم، اون تا آبیت گرفتم، اون خدا رحمت، اون خدا برد دیگه. خب برد، گال او برد، یا بلدیس خود خو بلدیس مخ پیدا کنم، کار خانه بیغم شونی دیگه، کار خانه مو استور خنجام بیدی. او شی بلدی از ما تو مربوط در تو نیه، ما مربوط در ما خاطر کردم نکردم دل خود میشه. خب تو هم موری کار نی، زحمت می‌کشی، بعد خو خاتم نی دیگه، اعصاب ندارم، برو حالا. امیر ریش کلیس تو نه نیر، ما تو رو میر نشون میدیم، انمیر بلدیم بر ما آدرس مدرس ازیر پیدا کنم، مشخصات امزیر کشتم، انمیر مری بلدیم میگری نگری ما کار دست میدیم. کجاست؟ این هست، خانمانه‌ش هم اینجا هست نزدیک، ما آدرس میدیم. خب آدرس میدی؟ مور آدرس میدیم، اون مور برو بلدیم. خوب دختر معلوم میشه نظر من، میتر بسیار نیک بنده خدا، نماز روزه خو محکمه. بنده خود. خب ما برو، برو. یا آدرس ده کجا گفتی؟ آدرس ما از وقت میدیم بلده تر قید کام داشتی. اون میر بلدیم دنظرم خوب دختر دیگه. ما از چند نفر هم اونجا جستجو کردم، میگه بسیار آدمای خوب از خانواده خوب، در نماز روزه محکم. حال برو، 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 اعصاب را نرو. اصلا نه، مامورم ما دید خاطر برو خود تو هر کار نی، زحمت میشی برو. اصلا کدام روپی داری تو؟ کدام روپی کجایه؟ ما روپی ما در بلده خانه سو کار کردم دیگه، تو کرایه می‌داد همیسته. کرایه ما بجای سو یک دنه خادمه می‌گیرم، در ماه 15,000 میدم، 2000 میدم. از من همی 15 سال، 16 سال بلده است تو کار خانه کدام، از من همی حساب کدام، ماه چند حساب نمیر زرد یک 3-4 لک میشه. حساب کن، در ماه 2000 روپیه میدم، 2000. ماه 2000 میدم، نو بلده خاتم شه دیگه. 16 سال تو زرد چند لک می‌رسه؟ 16، عابد 3 سال میشه که از دنیا رفته. 3 سال به کجا میشه؟ 15، 16 سال میشه. خدا رحمت کنه او رفته دیگه. حالا اونو لاله رزم د شیر بود که د گلی دیگه اونجا بازی کرد، ری کدم تای لول دره والا اندک چند مردک شده اون کنده خاطوی چی رقم 3-4 سال میشه. این تقی کجایه؟ این تقی هم اونجا مورا میگرده دیگه، فقط یک سره کجا گمه؟ اون رقم آتا وری دیگه. برو، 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 اول آ برو، برو، اول آ برو. اما بیوار که 6-7 ماه پیش در بین یخچال اشتد، مامور بلدیم شیب پیرل برو. دیگر روزم نمیرم، یک 3-4 سال پیش اردت خوبه که. برو، اصلا خراب نکن. تو بلدیم پیدا که دیگه، خلاصه ما کار ندارم. خاطر تو نن، برو. دختر ما خوش منده، می اگر مردم که از خاک زنده شده میزی باید می بلده از ما شونه که هر رقم میشه. نه دیگه. برو واسه گو ساختمان شش هفت طبقه خود تیلو. غلط منی، برو. خاطر ما گفت ما رو بر ما میوه چه بر ما بخون. حال زلای برو. برو دیگه. واسه خاطر نکنی بد میگرنی دیگه، این سرمایه مرمایه کل گیش بال می‌کشم. برو. برو، برو. گوشیه. اشته ما عکس سیل کنیم. والله دخترم خوب دختره. والله بشت بلدیم دی بچه مو بیچاره بیگرم خودم که یک خاطر کنم. بلدیم دی بچه بیگرم، اونی خیلی کوشش مونه که خاطر که بلدیمه. ما بلدیش بیگرم. باشه، می آتا در نظر ما که بلدیز ما خاتون هم قد ازی سرمایه خیلی پیسای زی باشه، مردم اشغال کد مرن می‌کمشت مره، اسم مرگمش بلدیم زی شیو کنم که میز غم ازی خلاص نم، سرمایه زی دست از ما بمونه، ما خود مزخت مرم از دیل خون پروفشنال خاتون شاسته کنم، لوکس کنم. پیش ازی خرچ گفت می‌خونه کد دیگه. از او چه ما هم فهم قد سرمایه ازی چیز کار کنم، چیز کار نکنم. باش تمیر ببرم تا. باشه نه. بلده تو مشاور آوردم. بچه ما عکس سیل کردیم، خب؟ اونور ما بلده تو میگرم، خب؟ بلده تو میگرم. دیگه ما خیر ما یک خاطو کدوم یک دفعه بسه اول بلده سو میگرم، بس خود ما گو بیا میوه پیدا شد. خب بچه ما، خب؟ آره بچه ما بلده میگرم. نخر، نخر، صبر کن، تا یک صبر کن. چرا؟ بیل ما صبر کن. چیز ده؟ منه. نه، صبر کو. چرا؟ من از این مرگ موش یو دادم، گفتم تو دیگه خاطو ماتو ولدیم نم دیگه، غم از تو خلاص شم، پولای در خود بوم خود برم پیدا. سگ تو آتیخ می‌خوای بکشی؟ نه، خیلی ببخشی دیگه، آتک ما گفتم تو دیگه خاطو نم نی بلده ما. ای یتیم را آتیخ می‌کشه. ای چند دفعه شده که مار می‌خواد زار بده بوشه. نه، یتیم ازی بچه‌هاشون به نظر موکشه مار که باشه، یا ده خود موکشه ماره یا خود نان مان زار ماره بیده ماره. این میره او بلدیش خاطو که میله کنه بیچاره. همچه غم زی خلاص شم. ناشت کرایه خانه رو قیمت‌تر کنم، کرایه دکان رو، خانه رو بخیش قیمت‌تر کنم. یک ماه کرایه شناسایی می بلدیش خاطو کنم.